औज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अव्वलन दी मुसीबत उज़्माए मुनासिबत ला पीशगाह बक़ियतुल्लाहिल आज़म इमाम असर रूही अरवाहुना लहुल फ़िदाए महदर व हम चिनीन ता मुअमिनीन इसकी तशे जनाज़ा शिरकत तां बिलअख़ज़ उलमाए एज़ाम खिदमत नुक तस्लियत अर्ज़ बेद खुदावंद मन्नान के नतलत तंगमल इंशाअल्लाह दी मुसीबत पे का सब्र पे खुदा तौफीक शज़द बशिक इंशाअल्लाह दी होसे इल्मी अंदर बाज़ियत उलमाए मंतक़ जनाब हुज्जतुल इस्लाम मरहूम शेख हसन इफ़्याक़ पे ज़िंदा सवाने हयात का मुख्तसर रोशनी तंचीन देवल ज़ला कातिलगाह हुसैनिया नमाज जनाजा ब इमामत सदर मोहतरम हौज़ इल्मिया इसना आशिर हज़रत हुज्जतुल इस्लाम अल मुस्लिमीन शेख नाज़िर मोहम्मदी फ़ियाक़पोस बरगुज़ार बचन इंशाअल्लाह देवल ज़ला वक़्त में पानज़म सिंगस दावत तंग जनाब हुज्जतुल इस्लाम शेख अमीनी फ़ियाक़पो रंग दिकस क्यों थे मंतक़ सोती तरफ ना जनाब मरहूम मग़फ़ूर शेख हसन वाइज़ी फ़ियाक़ पे हालात मुख्तसर हालात ज़िंदगी बयान बसे मोमिनीन कुल्ला फेस तुन चुक पर वसुक बरबरकत सलवात बर मोहम्मद व आल मोहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आले मोहम्मद के दे अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आले मोहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद वअज्जिल फरजहुम। औज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन मुहम्मदिन व आलिहि त्वय्यिबीन त्वाहिरीन वलअनतुल्लाहि अला अअदाइहिम अजमईन मिनल आन इला क़ियामि यौमिद्दीन। अम्मा बअदु क़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी मुहकमी किताबिही क़ुल इन्नल मौतल्लज़ी तफ़िर्रून मिन्हु फ़इन्नहु मुलाक़ीकुम सुम्मा तुरद्दून इला आलिमिल ग़ैबि वश्शहादह फ़युनब्बिउकुम बिमा कुन्तुम तअमलून। हाज़िरीन मोहतरम, मरहूम मग़फ़ूर मुरव्विजुल अहकाम आक़ाए शेख हसन वाइज़ी अचानक मौती मुनासिबत ला मरकज़ इमाम ज़मान हौज़ इल्मिया इस्ना अशरिया करगिलानुक तमाम आशिक़ान अहले इल्म आशिक़ान उलमा जमसों वाक़अन मुनासिब इलाइन इल्मना उलमाई एहतरामा बल्कि दुकान कुंसी बंद बायत पाओ मुनासिबिन इल्मना उलमाई एहतरामी लिहाज प्यानो शेख हसन वाइज़ी फ़ियाक़पी ज़िंदगी दी हौज़ इल्मिया मरकज़ ख़त्ते लद्दाख़ मरकज़ इल्मी ख़त्ते लद्दाख़ यानो ख़िदमत बिन कोई ज़िंदगी उर्गलीन दुनी नमज़ौन यानो को मुदर्रिस अनवान पिका दी हौज़ इल्मिया प्यानो ज़िंदगी बस देना मुद्दचिक काज़ी
انجمن جمعیت العلماء اثنا عشریه کرگل عنوان پکا دی کھر پکھرے کو دی 4 سال پہ انوک مستعفیسوں چانا علمانا اہل علمنا نسبت لا چامچک احترام بنا سان کم ان جازر بنا دیا علماء كنا بالخصوص نتی خطی لداخیانوک دی پہاڑی علاقہ کنیانوک مراجع ازام کنکا لخچس مت پانزم سے دیا علماء کن کھنگ وکیلین دیا علماء کن کھنگ نائب ان کھنگ گسکن ان در گسکن پہ عنوان پہ کا چامچک احترام بناسان کمین لیکن انسان موت شتیانا آئے مبارکہ و تذکر تانس ان الموت الذي تفرون من اے حبیب یرس مولجو د موت پہ شتیانا کھنتنگ شرط مرحوم مغفور مروج الاحکام آقای شیخ حسن واعظی پیقپو خنمتی کار گلچسپو غتن زنده ید کن کن لا چوغو عبرت چگین و دی موت پو تغرین شگمت پا انچوک دی موت پو کل برگوشه منچوک دی موت پو بحانر گوشه منچوک خنمل لدوکس بکلا إذا جاء أجلكم لا يستأخرون ساعة ولا يستقدمون دی خنمتی دی موت پو غتن زنده ید کن کن لا چو عبرت چگین غتن دیگنا سغس موتی تیاری بسه موت سوم لشک بکا غتی عقیده و مذهب جعفری عقیده دوین غتن دی دنیا پکا دوک پایونس کن من غتان دی دنیا پو سفر چیک چوکسین برانسیک چوکسیگین دی برانسیک نا کوش بسه غتان دوک پایوت پی جگاو ینگ جگگین دی جگه کوشش بارگوشین غتان سخیس خدایا بحق محمد و آل محمد مروج الاحکام جناب آقای شیخ حسن واعظی فقپا کوئی گا خطا کن لا عفو بسه جنت نصیب شزبوس پروردگارا کوئی بازماندگان کن لا صبر جمیل شزبسه دی مصیبت عظما پکا صبر باید بی نصیب شزبوس دی مصیبت پو چو مصیبت چگین لیکن معصومی کسل لا يوم كيومك يا أبا عبد الله چا یم مقررین دکتوک مولکان مومویت پانه دسه مختصر بسه توسل چی بیست انشاءالله دی توسل برکتی که غتنگامی اموات کننا مرحوم مغفور مروج الاحکام آقای شیخ حسن واعظی پیقپا دی ثواب سیکتونه انشاءالله آقای شیخ حسن واعظی پیقپا ویدا باز کری زنجسنا گندونا دوستان کنشتیانا یا جوزس اما مصیبت چو مصیبتین لیکن حسین ابن علی صلوات الله و سلامه علیه پیقپی مصیبت بزرگشیک سوی مصیبت پامد حسین ابن علی صلوات الله و سلامه علیه پیقپو اصحاب انصار کن ختم سومل شک کا زمین کربلائے کا قلم سومل شک کا حسین فیق پخ مگالا ودال الہب زہرا سلام اللہ علیہا فیق پوتھت کنرگمویو حسین وداع باید به مصیبت بود مجلس میں ذکر بنا زهرات هته حسین فیق بخی مقالتون منا سوسن حسین ابالک بابا زرن
sözne Hüseyin'i kabul kille batun cezeren sözne pon Hüseyin ngaça panse garsıteren khayma gal kıyametçi barpaso Sabasan Hüseyin'i pyak bir çesmelerin çensakili pyak bol babalaya yüzeret Sakini pyak boz köte babi tavla krilina Baba yaransı ka çok çeşuksan baba Hüseyin'i pyak buradan cisi ka çuksine çimolet bomo çoço sakine Baba ngapang meka çok çikura baba Sakini pyak baba meka kurbana Sakini pyak bozmalet baba Falani manzil pe kabatun ta muslibi bomo çocuğu ka tusbi yatimi istigori ka tusta baba yatimi lafpoçi Nga yatim çağım olsun sinsu baba Sakini pyak bal şayan kuniskin stak bismillah çizeret baba istaslamta lil maut Yara moti tarab laskot çayla Çara melle babi sakina nga moti tarafla meydanya çar goşenzel bana Sakini pyak bozmolet baba Stellanga çapucu madilyan kelala yaras kötan baba Ngaça süyle kapansına yaras kötan baba Hüseyin'i pyak bozsak basan ahiri yaşupo Saniye Zahra Zeynep Kubra yefyak puna ahiri yajuzes Zeynep Kubra yefyak boz Hüseyin'le vidabaz Meydani hatyar kun Tami asbab kun çatak base Zülcenak hunse İpçen pakşile Hüseyin'i kademe mübarek bu ipçen piyatanse Pono Hüseyin'le yaşyüzere Zeynep'i pyak boz vidabaz Zeynep'e tesellamıyoruz Tesellamıyorma Zeynep'i pyak bu bellansın Çizul cenahir yapnas kötet Pono Hüseyin Dançı bosan fonun az yansır çıyaran yaşyüzere Bazı kitabı nakle mutabiri kaferasum Zeynep'i fyakpo Hüseyin'le yaşyüzer balokse son Sümerisi yaşyüzere Zeynep'i fyakpo Khaymagaye tarafla lok Hüseyin'i fyakpo meydani tarafla skiyot Hüseyin'iz meydani tarafla gombe kaçıktan sana Hüseyin'i fyakpo skuri nafus po khitabet Ya Hüseyin Yarisring moçoço Zeynep'i fyakpo yarana barbe mafotpa Perasum yaran yaşyüzer bayo Siçuk bayaran yan peraçık Khaymagala lokse Zeynep'e yaşyüzerna Hüseyin'i fyakpo Khaymagala lokse Zeynep izben sonsa Zeynep çalbana Zeynep matop Hüseyin'i Zeynep çalbana Sümeresi yaşyüzere yonsana Zeynep'i pyak poz brelge poz götüna Mübareke koyke sagolendu Pon Hüseyin Derinden ayera
برده سوسين تكفلو على لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. جناب حجت الاسلام والمسلمین آغای شیخ امینی فیق پہ تشکر عرض بیت مقرر حضرات کنا تقاضا انشاءاللہ غتا رگونی ٹیمین دوران شیخ فیق بخوری آبائی وطن ہندرمان لدہ فن باکر شیخ لذا وقت لگی نکامیت لذا انشاءاللہ مختصر اندازی کا ینتی مطالب کن بیان بارگو سوک دی ولزا لنگز دعوت تنگ جناب حجت الاسلام والمسلمین سید توہا رضوی فیق پلیری فیق پو مبارکس کو تشیقی فیق پہ سوان حیاتی کا مختصر توضیح تنگ مرشوب بر محمد و آل محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. انجمن جمعیت العلماء حوزہ اثنا عشریہ کرگلی صدر محترم علماء کرام مرحوم استاد محترم حجت الاسلام والمسلمین شیخ حسن واعظی دی سانحہ ارتحال پویکا مرحوم پروبزبس کن پائن مؤمنین ہندرمان مؤمنین کرگل عوام حوزہ اثنا عشریہ نا منسلک عوام مؤمنین مؤمنات کن گاؤں میں خدمت ہم لوگ تعزیت و تسلیت عرض باچت دی مصیبت پو عظیم مصیبت دی فقدان پو من پور مچھایت فقدان ان روایتی نظر انو اہل بیت نظر انو خداوند متعالس قرآن کریم انو سورہ رعد انو کسل بیوت وقت مت بنا لیکن اختصار بسے تذکر ساتنگ مسو گراؤں میں موسم ان سرمات سنسے گاؤں میں خیال جب پرگوشا سورہ الرعد انو خداوند متعال اسمولت ننقصها من ادرافها غیز دی روی زمینی تھمونی کنا تو بینچک دی سر زمین پو دی کرے خاکیو چھنچے بین ٹک ٹک بینچک چھنیو غیز کم بینچک دی کرے زمین پی کنا کلے کلیا دی کرے خاکی پی پقبون رے بس غیل لینن چگیوت دی انو کمی کھونگن چگیوت. امام جعفر صادق علیہ السلام فقبس دی روایت پو دی آیہ شریفہ پو دا تفسیر تنگن چگمولت چین دی روی زمین پوی کنا پقبو ریرنا ریرلن دی روی زمین پو تنگ بین سنسبایت پوی کا مراد پو چین زربنا بذهاب فقهائها وعلمائها وأهل الخير منها دی کا مراد پدیوین علماء چکانے یاری درمیان آنا رخت سفر بس آخرتی سفر پو ابدی دی سفر پو آغاز بانا خداوند متعالس
دی روی زمین پی کا دی عالم پی ذریعہ کا دی فقیہ ذریعہ کا دی خادم اہل بیت پی ذریعہ کا کھوری رحمت پو کھوری خیر پو مؤمنین سب پو سرازیر یوت پیناو دیو لن ما یوت پی کا مرادن سو عالم چک دنیا ہی کا نرگل بنا رحمت الہی انو کمی ہو سے انسک دے معاشرے انو خیر انو کمی ہو سے انسک نیتی کمی پسوز محسوس بچن اہل خیر لمحسوس چچن کہ غز دیرنگا تک نقصان چی بزر بیت پاو لذا امیر المؤمنین علی علیہ السلام فیقبز نحج البلاغین مولد خالط الناس مخالطا لدنیای کا زندگی بکن کن لمعاشرے انو زندگی بکن کن ینتن عوامنا پبلگنا مؤمنین مؤمنات کننا دو سوز بس درس دکشی بس دکشی ان متم معها بکو علیکم اسکا ینتن رگل بنا میون ینتی جنازے کا کھوری آتا دنیای کنا لغنا تنس کھن چوخ بس جنازے کندر لکھورن چکوچا بس زندگی بس دیری سدی اجتماع کو شاہدین ہسپتال کنا حوض علمی دی احاطت حق پی عوام آہو بکو شاہدین مرحوم استاد محترم خطیب جمعس دو تکشک بس عوام برین زندگی بس پنچوک عوام دی استاد محترم کو کھوری آتش اسپت پنچوک کھوری فونش اسپت پنچوک گویا دو تکشک بس خبر پچھر بنا بے چین حالتی کا نگرانی حالتی کا مکن اشکبار حالتی کا کرگل ڈسٹرک ہسپتالی احاطے انہلب جنازے کا فریاد بس گویا یتیم سنکھن چنہ چوکشک بسے یتیم زربن امام جعفر صادق نہ منصوب شعر چکیو تی شعر پیغان اشارہ بیت وقت فقیہ چک دین شناشک مبلغ اسلام چک قال الصادق قال الباقر زرکھن چک دنیا یک نرگل بنا نالی ارنگ ایک قسم یتیموں سو سے انسک امام جعفر صادق اس مولد لیس الیتیم من مات والدہ یتیم من اتمت کھن اتا دنیا یک نرگل کھن یتیم من مولد امام اس ان الیتیم یتیم العلم والعدب من تخن یتیم پدوین ادب شتیانت ہی دکتک اخلاق شتیانت ہی دکتک انسانی زندگی شتیانت خالی دکتک انسانیت میں دک بس انسانیت سبق تنچ دک سے اخلاق سبق تنچ دک سے ادب سبق تنچ دک سے سیرہ زہرہ مرضیت ممبر پہ کنا غطنگ بیان بنچ دک سے حق نباطل نور نغنی خطبون انقطع لبیان بنچک دک سے دنیا ایک نرگل بنا نانے ارنگو یا یتیم آنسوں سے انسک لذا خداوند متعالس نانے ارنگلا انشاءاللہ موجودین علماء کنی قدر شس پر گوشا علماء زندہ یتنا کنگی محضر آنا استفادہ بار گوشا علماء کنی کنا حد اکثر فائدہ گنے یا رسلن مرگوشا دنیا یا زندگی بکھن مومیت لیکن سیر اہل بیت کا زندگی بنا علماء کو نسبچا دنیا کا پریشانی مال و دولت مینگنا پریشان چھکن مومیت لیکن چھوس مینگنا دین مینگنا کھل چھکن علماء کو نین ہاں علماء کو نی قدر شس پر گوشا نانا یاری دی حوزہ اسنا عشریو محتق جملے کا وقت اختتام چا معصوم کا سلیت بہترین واعظ پو موت انظرے نانا یاری فریسان واعظین دولہ جناب حجت الاسلام شیخ امینی شیخ پسان تذکر تنگ مسوم نانا یارانگلا دی حوزہ اسنا عشریہ دی ڈانچا پو دی وزن پو دی کونس کھرمنو گا دی کونس دی بلڈی پی دی عمارت پی چیت پو گنگ مکھوریت
دی کونیز خور بنا دی حوزا پولان سے لزدی کا دے دیوز وزن پو کھرے لیکن دی حوزا پوی حقیقی وزن پو دی علماء کنیز کھرے راہنمائی کا تو بدنا گا قسم مشکلات چک پریشانی شبہات چک شکوک چیونا دی تمام پریشانی ان کا امج علماء کنیز کھرے وقت ہے کہ علماء چک دنیای کنرگل بنا عالم چک ازرخت سفر بنا موجودہ علماء کو نکل جدیوں چنچک وزنیوں چنچک کچی چک ریلی اچھانا ایکاو نکل جدیوں مرگوشا ایکاو نزدل جد پو کھر برگوشا دی امارت پو لنگ سے لسفیت پی منگنا لذا موجودہ علماء کو اللہ خداوند متعالز انشاءاللہ توفیر تنشک دی مرکز پی دی مکتب پی دی قانون تشیعی خدمت بنچ دک سے دیوسخ موت پو مبارک موت ان ہاں دیوسخ موت اللہ معصوم از روایت انک شہید ذرا لقب تنگندک خطبہ تنگندک سے تبلیغ بندک سے قال الباقر مولنچ دک سے دنیای کنرگل نکا تو سودے چنے انسک لذا پھر ایک بار مرکز تبلیغات امام رضا سانکوی علماء کرام منسلک عوام طرفنا مرحوم شیخ فقوی لواحقین کن پہلے عوام ہندرمان عوام حوزہ اثنا عشریہ علماء کرام صدر محترم تمام گنگملا دی فقدان عظیم پی کا تسلیت عرض باچت خداوند متعالس مرحوم شیخ فقودا دی مبارک پو سفر کو دی سفر پو مبارک کو چتک انشاءاللہ محمد نا آل محمدی قصیدہ زرن مدح بزرن تبلیغ بین دنیای کنا ودا بسس کتین انشاءاللہ قیامت لا محمد نا آل محمد شفاعت نصیب کو انشاءاللہ ذکر مصیبت جملہ یہ التماس دعا گا مصیبت چگن یران گتک مصیبت چگن یران لفقدنا دے مصیبت پکھرے کربلا نگانے ارس کمپیر بسلو معصوم اس مرندو کربلا یہ مصیبت پونگانے ارس چھوگ منے مصیبت کنگا مسنتے ششنچو امام حسن مجتبہ علیہ السلام فیقود جعدہ ملعون الزہر تنس دشمن سیاست دشمن سازش انیوں سے کھوری بسترین پو جعدہ ملعون زہر تنس زہر اثر پس امام فقوی ننگل تہلونی کا اثر بس زینب فقو دا عرض بس یارس تشتی کیوں یار پرکوی کیوں الٹی بایت تمینا کئی بایت تمینا افطاری ٹائمہ علم پا امام حسین نائمہ زینب کبرا فونو نصری امید اللہ کاچو حسن مجتبہ یہ لنچن پو ٹکڑا نہ ٹکڑا سو سے پرکوی کفین سے کیوں پرکوی کفین سے کیوں منا حسن مجتبہ مصیبت انک زینب سا فریاد بس مظلوم کربلا سا چمتس ایب چی من امام حسن نظر سو فورا نصری امی کا لیکن مومب بے قرارانہ چمتا گندک حسین لخطاب سو سن عرض بس یا حسین یاری چما متو یاری چمونگل برداشت میں یا حسین یہ دی مصیبت پو چنگ من یارس دی مصیبت پو چوغ مشس لا یومک یومک یا ابا عبداللہ یاری عاشرو تغز عاشرہ چک یاری محرم پو تغز محرم چک یاری عاشرہ تغز عاشرہ چک من یم یو چسمن یا حسین علا رحمت اللہ از تشکر عرض به جناب حجت الاسلام المسلمین آقای رضوی فقوی کی مرحوم المغفور جناب حجت الاسلام المسلمین حاج شیخ وائزی سوانہ حیاتی کا روشنی تمنت پین دیول زل انشاءاللہ مختصر اندازی کا تقریر بیان باید پمینہ شرگل بلاغی طرفنا امام جمعہ پشکم جناب شیخ احمد ارمان فقبل دعوت تنت کیری فقبتی کس کیوتی شیخ فقبی
ज़िंदगी का मुख्तसर तवज़ीता से मोमिनीन को अल्लाह फैज़ थुब चुप गुसुक बबरकत सलवात बर मोहम्मद व आलि मोहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आलि मोहम्मद। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا لله وإنا إليه راجعون قال المعصوم إذا مات العالم سلم في الإسلام سلمة لا يسدها شيء إلى يوم القيامة. رحلة عالم باعمل امام جمعہ سابق حوزہ علمیہ اثنا عشریہ کرگل و قاضی القضات السابق انجمن جمعیت العلماء مرحوم مغفور حجت الاسلام والمسلمین شیخ حسن واعظی فی اقبی دی رحلت پہ کا اولا امام زمان ارواح العالمین له الفداء وكيف يقضي ميجوت كن خانواده زنزوس خيندون كن وداننا بالأخص صدر أنجمن جمعية العلماء وملة كرجل وين عوام هندرماني مؤمنين عوام قومي خدمة الله تسليات وتعزيات پیش باشد. زیادہ وقت لنمت مؤمنین کن تشی جنازاز کت کن کن غنی اران لدرین حوزه علمی ده چهراب غنی اللہ تک تاسم کی دی شخص پونس یک عمر چک غنی خطاب پانوک مکتب قرآن و اہل بیتی خدمت بینچک کھر عمر پون دین تبلیغ صرف بینچک درين عزت احترام نيمبو دنياي كنغاني رشدنا ودا بسن ديونغاني رفرت لغسنا عظيم موت بي مصيبتين دري علماء كن جوكسو تنكي انجمن جمعية العلماء انجمن جمعية العلماء علماء كن سيردان شجوت من كي حوزي شخصيات كن انو نغاني ردي حوزا بي دران شيخ حسن هندرمان دران سنيوت اگر گا مسلك گا مشکلات چیونا غیر دیان پو غیر امید بدی علماء کن کنیت پیدان اما درین غانی ردی حوزا پی چهرا پو غانی رشیدنا لخنا سون دیو غانی ری فلگسنا مصیبہ دین یک عمر چک دنائی کنا نماز جمعہ خطبہ تنگین یک عمر چک دے ممبر پہ کنا غانی ردی منطقہ پہ آنو دی حوزا پہ آنو دین اسلام تبلیغ بین چک درین غانی رشیدنا ودا شاد پاو غنی رفلگسنا عظیم مصیبت دین خداوند متعالی دارگاہ دعا بیت انشاءاللہ دچک دنیای کا عشق محمد و آل محمد نگمبو قرآن و مکتب اہل بیت خدمت میں چی زندگی بس عزت نگمبو بحق محمد و آل محمد قیامت جبانو آل محمد محشور وجہ یا اللہ بندس شرگل بلاک انتو زمستانی که در تانس پشیوم تا تمام شرگل بلا کی طرف نا نمائندگی بسے مرحوم فیق بنا زنزوس اور انتان مومنین علماء صدر محترم گامی خدم اللہ تسلیت و تعزیت پیش باشد مومنین کن مختصر بازر بنا غنی ران لوا خدمت بنا دی مصیبت کو غنی رفر لیکن عظیم مصیبت دین اما کربلائی مصیبت پلنگانی رئیتو بازر ودگاہ مصیبت چل چنٹا چنام صلی اللہ علیکہ یا عبداللہ وعلى الأرواح التي حلت بفنائك عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر الأحد من
انجمن تمام توجه نیم بزگین کن روانه بد کربلای طرف لا مخصوصا مرحوم مغفور حجت الاسلام والمسلمین شیخ حسن واعظی فی بنیابت بسی ابا عبدالله الحسین فی ابو السلام کلت السلام علی الحسین وعلى مجددا صدر انجمن جمعیت العلماء جناب حجت الاسلام والمسلمین شیخ ناظر المهدی واراکین انجمن جمعیت العلماء و ینتن تمام تشییع کن مؤمنین ملت کرگل پوین عوام هندرمان عوام دیان نفس زانا زنزوس کن لا غیدی بلاغ پی طرفنا باز ہم تسلیت و تعزیت پیش بید انشاءاللہ دی مصیبت پی کہ ینتن لا صبر جزیل شزد بشک انشاءاللہ غنی اللہ آخبت بخیر شزد سوشک مرحوم فی اقوم محمد و آل محمد محشور بچک ہے اللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. تشکر عرض به جناب حجت الاسلام والمسلمین شیخ احمد ارمان فیق پوست شرگل بلاگی نمایندگی بین شیخ انتی خدمت شیخی فیق سوانحاتی که روشنی تاندت بینده بلزلا از دعوت جناب حجت الاسلام والمسلمین شیخ محمد حسین مجلسی شکر چکتن بلاگی ترم ندی کسی که تیری فیق پوست شیخی فیق سوانحاتی که مختصر انداز یا توضیح تنبر مشتو و برکت صلوات بر محمد و آل محمد. اللهم صل علی أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وأهل بيته الطيبين الطاهرين لا سيما بقية الله في الأرضين روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء مولانا صاحب العصر والزمان عجل الله تعالى فرجه الشريف ولعنة الله على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد فقد قال أمير المؤمنين علي بن أبي طالب عليه الصلاة والسلام: الموت فينا صحام إن يفت اليوم لم يفت غدا. وقال عليه السلام في رواية أخرى: لدول الموت وابن للخراب. صدق مولانا علي بن أبي طالب عليه الصلاة والسلام. از دی در گذشته شیخ محمد حسن واعظی دی مناسبت کا مچا شکر چکتن بلاگی علماء کنی طرفنا و ہم عوام کنی طرفنا انجمن جمعیت العلماء صدر شیخ ناظر مہدینا
باقی اراکین کلا تسلیت عرض بد و دویل جبه کا هندرمانی عوام کلا و مرحومی ناعز انزوز کلا بالخصوص تسلیت عرض باشد. دی مرحوم شیخ حسن واعظی فیقو مدت شک باب علم علی ابن ابی طالبی جواریانو کی پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فقص كسل ملسان أنا مدينة العلم وعلي بابها ما علمي شهر بوين علي بن أبي طالب دي علمي شهر إزغوين غا سوچگلا علم کا ترگو ستنا رگنا دی علمی شهر پہ زگوز یوم ورگوشازین دی مرحوم شیخ حسن واعظی فیقو مدت مدید شک دی مولای متقیان علی بن ابی طالب باب علمی جواریانک مجتهدین فقها علماء کنشتیانا درس لنن چک مدت مدید چک جکس و کریف یقص ہم نجف اشربی کا غتی طلاب کلا درس تانت پا و ہم مدت مدید چک یگ سے کھری ہدف پہ کا تھن منا کھری ہدف پہ کا تھن منا دوبارہ لخصیوں سے جامع کرگلیانو دی مدرسے اسنا شاریانو یوں سے طلاب کلا مدت چک علم تنخانین علم سب خانین مرحومی فیقو از لحاظ اخلاقی تنارگنا از لحاظ اخلاقی انغلتت نارگنا لیکن با اخلاق با عظمت شخصیت چین مپا دو غتنگ عملا جامعانو لمس گوت پا غتنگ لار تخصپا گوت پا انسانی زندگیانو سق بسک مهم و ضروری انمائد بھی چیزات کنیانا چک چک اخلاق اخلاق یانا غلا اخلاق تو ید نارگنا پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فیقوی کی غتی اسوائنا کی پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم فیقوز کسال بیوس بعثت لأتمم مكارم الأخلاق نا خدا وندر سامزات پس مبعوث برسالت كتب سننا رجنا دي أخلاقي حیثیت پو گارگی کا تھن چک پویت پیمینگنا نا مبعوث خنین چانا دی مرحوم پو
पैगंबरी दी उसवे कना दर्स लेने लेगिना मुतवाज़े लेगिना अखलाक बा अखलाक खनी शखशीन मा वक़्त फूमत पर नज़म से मामू यंती ख़त्मल्ला अर्ज़ बामत मुसीबत चितारुल्ला वक़्त फो छाना दियानो तिमाज़ बद की मुसीबत सामा ज़रज़रे लिज़ा दुआ बद बार खुदाया तमाम मुअमिनीन मुअमिनात बिलखुसूस दी मरहूम मग़फ़ूर शेख हसन वाइज़ी फ़ियक़ो मोहम्मद ना आल मोहम्मद ने वो महशूर को चुक बार खुदाया नया गामा इमाम साहिब ज़मान अज्जलल्लाहु ताला फ़रजहु शरीफ फ़ियक़े हक़ीक़ी मुंतज़रीन कुन शितियाना करार तुम खुदाया बार इलाही नई साहिब ज़मान फ़ियक़ो शुस्मे का ज़ुहूर उसके फी नसीब शज़दबुस वसल्लल्लाहु अला सय्यिदिना मुहम्मदिन व आलिहि ताहिरीन। तशक्कुर अर्ज़ बे जनाब हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन आगाई मजलिसी फ़ियक़ पे की शकर चिकतान बुला की नुमाइंदगी बेन शेख फ़ियक़ पे सवाने हयात ज़िक्र रोशनी ताउनत बिन देवेलज़ला अंगस दावत तंग जनाब सय्यद मेहदी मूसवी फ़ियक़ पुला येरी फ़ियक़ पुस्क्योते दिका शेख फ़ियक़ पे सवाने हयात का मुख्तसर अंदाज़ या तवज़ी तमरसु इंशाअल्लाह मासाइब क़त्लगाह हुसैनिया फ़ियक़ यबना सदर मुहतरम इस बयान बचिन इंशाअल्लाह मुख्तसर अंदाज़ी का बयान बचा बर मोहम्मद व आले मोहम्मद सलावत सल्लि अला मोहम्मद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन सुम्मस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन व अला औलादिहि अत्तय्यिबीन अत्ताहिरीन अल-मअसूमीन अल-मुंतजबीन अम्मा बअद क़ाल अल्लाहु तआला फ़ी किताबिहिल मजीद कुल्लु शैइन हालिक इल्ला वजहह। जनाब सदर मोहतरमी हुक्म मुताबिक मुख्तसरन कलिमा खची यंती खिदमत इल्क़ाबत अवलन साहब अलअस्र वज़्ज़मान फ़ियक़ुला कि खे नवाब कुनिशितना नवाब उमूमी उलमा वरसतुल अंबिया पैगंबर फ़ियक़ुस गसल बिन उलमा अंबिया वारिसिन साहब अलअस्र वज़्ज़मान फ़ियक़ुला तसल्लियत अर्ज़ बित व सानियन जमइयतुल उलमा मदरसे इस्ना अशरिया हौज़े इल्मिय्ये सदर मुहतरम हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन आगाए नाज़िर महदी फ़ियक़ुला ताज़ियत अर्ज़ बित व देयपे का हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन अल-मग़फ़ूर अल-मरहूम शेख ग़ुलाम हसन वाइज़ी खानवादा ताज़ियत अर्ज़ बित तसल्लियत अर्ज़ बित हुंदुरमान व पोइन शरबा ताज़ियत व तसल्लियत अर्ज़ बित देगे पे का तमाम उलमाए मुंसलिक ब हौज़े इल्मिया इस्ना अशरिया करगिल्ला ताज़ियत व मुमिन मुमिनात कुल्ला दी उलमाए सिलसिले शितानुना बाएअतिमाद काबिल फ़ख्र कौम मीना फ़ख्र इनमें भी दी वरसतुल अंबिया इन खने उलमाए ज़ुमरे शितानुना आगा शेख ग़ुलाम वाइज़ी फ़ियक़ो दुनिया की शितानुना रहलत स्क्योत पायत पाओ खुए खानावादा पोइन व अहालियान हुंदुरमान चा दू मुसीबत में बल्कि मासूम कसल पुदुइन मासूम इस कसल ब्यूसेद इज़ा मातल आलिम मातल आलम आलिम ची दुनिया की शितानुना रहलत स्क्योत जिसना आलिना आलम को जिसना आलिना
महदूम सोसेन चीज इस्नारना जो उलमा कुन वरसतुल अंबियाइन उलमा अंबिया वारिस कुदुइन कि खूज इस्नारना ngata mema hechupa ngata shema hechupa ngata zalalatianu hechupa ngata gumaimu hechupa pumati rajin shamkuka hechupa ngata bachai karanku this karna mahsus alim din pus nganera awalan batur mudarris madrasa isna ashariya karkilam batur mudarris isna पैगंबर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के दीन मुबीन बयान में जुस्कने दीगे पेगा बतौर ज़िस्तारना मुतूने मनाबिर कुन्यानु अमर बिल मारूफ व नही अनिल मुनकर बिन खुदी जिंदगानी गुज़िस्तारना सर पेंची जुस्कने बतौर इमाम जुम्आ व जमाअत अवामे करगिल ज़िस्तारना अवामिर व नवाही बयान पेंची खुरीज इस्तारना उमर को सरपस करें देवासेनु ऐने मासूमीन दि आलिम कुनी नतीशिदानुना हाकिद सोमेका ताबीर दून बेंदु किस इस्तारना इज़ा मातल आलिम सलिमा फिल इस्लाम सलमा जुत्तो आलिम चीज इस्तारना दुनिया किशिदानुना रहलत जुत्तो इस्तारना दीन मुबीन इस्तारना ओम बुतलो दनारी ओम ची this is not they hope is not abada yang is not gam jasmin pasdemina barisani as janibe tsg bulaq wa kanor tambisi kana isu thappi ulama kuni hukumika kui numayandagi base yantam ulama isna ashariya madrasa isna ashariya musliman saliqat ulama kulla ta'ziyat عرض بك بطور خصوصي صدر محترمة وزسنا لنا خندرماني شربا قوين شربا قوين أهل خانة زسنا تعزيات عرض بك أما زسنا لنا مصيبت کو نشیدہ ہونا سب سے جو مصیبت کو ہے مصیبت قوين امام حسن مجتبہ سلام اللہ علیہ حفظ عرض بك امام حسن فقلا وقتی امام حسن مجتبہ حفظ دنیا کی شدنا رحلت قد بول نزدیک سبزنا حضرت زینب وجانا ام کلثوم ابا عبداللہ حسین بن شمس قدمنا امام حسن مجتبی حق تسلم لا يوم كيومك يا ابا عبداللہ يا ابا عبداللہ یہ مصیبت تو مصیبت میں اگر یوں سامنے نہیں ہوتا سامنے یہ جنازے گئے نا ام کلثوم زینب والمسلمين وعزيز شمس حسين بمصيبة جلنجي أول زندگانی کنا آخر زندگانی سپا عوام كنا تبلیغ من جوشن إن شاء الله محمد آوه محمد سسنا جوارا جنة رفا درجة إن شاء الله نسيب شو مداسانا فيسيقا أوامر ونواهي بيان بس كلها عمل باقي خلق عالم في تعيين والتوفيق أنا يدبشك والسلام عليكم ورحمة الله وبركاته اللهم صل على محمد وآل محمد تشکر از به جناب حجت الاسلام والمسلمین سید مهدی موسوی فیاخ پوز کانوری کنا ایچو پنگبر سقفی نمائندگی بینچک ینتی والی انو مرحومی فیاخ پہ سوانے حیاتی کا زندگی سوانے حیاتی کا روشنی تانت پین دے ویلزلہ آخرین مقرر جناب حجت الاسلام والمسلمین جناب شیخ محسن شاکری فیاخ پل دعوت تنادری فیاخ پتی کس کیوتے مختصر اندازی کا شیخ فیاخ پہ سوانے حیاتی کا
रोशनी तमर इंशाल्लाह नमाज जमात पुदियां बरगुजार बस ने तक इंशाल्लाह इनकलाब मंजिल तरबला दी जनाजा पुतशी छचन इंशाल्लाह फिक दियां बरगुजार छचन फिर यमना तशी जनाजा छचन बर मोहम्मद व आले मोहम्मद सलवात अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क़ाल अल्लाहु तबारक व तआला या अय्युहतुन नफ्सुल मुतमइन्नह इरजई इला रब्बिकी रादियतम मर्जिया। आज के हकीकी अज़ादार खुद इमाम ज़बान अज्जलल्लाहु तआला फ़रजहु शरीफ है और मैं इमाम ज़बान की खिदमत में तस्लियत अर्ज़ करता हूँ। उसके बाद जमीयतुल उलमा इस्ना अशरिया और इनके जितने भी लवाहिकीन है खुसूसन उलमाए सुद को मैं तस्लियत अर्ज़ करता हूँ इस सानिहे के। ज़्यादा मैं तफसील में नहीं जाऊँगा इसलिए कि वक्त की किल्लत है, लोगों के चेहरों से नज़र आ रहा है वक्त की बहुत वक्त ज़ीक है। मरादना सिर्फ एक खुसूसियत शेख साहब की मैं बयान करूँ। शेख हसन वाइज़ी अहले बैत अलैहिस्सलाम की तालीमात अखलाकी एतबार से जितने भी महासिन एक इंसान के अंदर होना चाहिए, तालीमात अहले बैत अलैहिस्सलाम का एक ज़िंदा मुजस्समा था। खुसूसन जो एक खुसूसियत शेख के अंदर बहुत नुमाया थी वो थी बहुत बुरुदबार थे, बिल्कुल करगिल के मसाइल को लेकर बहुत बुरुदबार थे और खुसूसन इस्लामिया स्कूल के मसाइल को लेकर बहुत शेख शदीद थे इस्लामी स्कूल के मसाइल को लेकर। और करगिल के अंदर इत्तिफाक इत्तेहाद की बातें देखो ना, शेख साहब की जो ज़िंदगी गुजारी है दो मेंबरों के बीच में गुजारी है, इस मेंबर से यहाँ तक, और यहाँ पर भी ज़िक्र अहले बैत अलैहिस्सलाम के अलावा कुछ किया नहीं करते थे। और सबसे बारिज़तरीन जो खुसूसियत शेख की थी वही बुरुदबारी थी, बिल्कुल बात को सुनते थे। मैं कई मरतबा शेख से मुलाकात कर चुका हूँ, शेख बिल्कुल बात को सुनते थे, सुनने के बाद एक नरम लहजे में जो तालीमात हमने अहले बैत अलैहिस्सलाम के अहादीस के अंदर पढ़ी थी वो एक मुजस्समा नज़र आता था। शेख तालीमात अहले बैत अलैहिस्सलाम का एक मुजस्समा था, एक ज़िंदा मुजस्समा था। वो शो आज उनकी रहलत हो गई है। शेख को देखने के बाद तालीमात अहले बैत अलैहिस्सलाम हमें याद आती थी। वाक़ई मैं दिल से ये बातों को कह रहा हूँ, एक मुजस्समा था अखलाकी एतबार से। और इल्मी मैदान में तो आप लोग जानते हैं कि शेख उनका लक़ब वाइज़ी था और वाइज़ भी जब करते थे, वाज़ भी जब करते थे बेहतरीन अंदाज से वाज़ करते थे। मैं आखिर में इलाके द्रास की तरफ से, टाउन से लेकर द्रास तक के अवाम की तरफ से जमीयतुल उलमा और इनके लवाहिकीन को तस्लियत अर्ज़ करता हूँ और खुदा मुताल से दुआ करता हूँ खुदा मरहूम मग़फ़ूर शेख हसन वाइज़ी को गरीक़ रहमत फरमाए। रब्बना तक़ब्बल मिन्ना। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। आखिर अंगज़ इंतंगमा तमाम उलमा बिलाख़ास सादात एज़ाम इज़दी तशय्युअ जनाज़ा शिरकत बस पर भी बिलख़ुसूसी साहिब तशय्युअ जनाज़ा शिरकत बस नचा सोद बुलागी उन्दुरमान कना शहर से मुज़बर सक़ी तमाम उलमा तरफ ने यंतंगमला तशक्कुर अरज़िन इंशाअल्लाह यंतंगमला दि सवाब पो रोज़ क़यामत यंतंगला इंशाअल्लाह तोबा शुक तिबल ज़ले इंशाअल्लाह फियागा सख्त क्योंकि फियागा यबने तशय्युअ जनाज़ा शजाइन क़तिल इनक़लाब मंजिल तरफ इंशाअल्लाह बर मोहम्मद व आले मोहम्मद सलवात। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मोहम्मद व अज्जिल फरजहु।